diseases and immunity او pathogens and immunity. ده واحد من التوبكس اللي نزل عندنا في الكونتنت من 2018. قبل كده لو دورت على اي questions related to diseases and immunity كنت مش هتلاقي حاجه خالص. هو كان اول حاجه ظهرت عندنا في 2018، وده كان نازل لنا من الاي اس، وستيل موجود على فكره بس بسم اذر ديتيلز، يعني حصل هناك نوع كده من الموديفيكيشن. طيب ان فيرست اوف اول، وات از مينت باي باثوجين؟ عشان نقول وات از مينت باي باثوجين بنفتكر مع بعض كده ان المايكرو اورجانيزمز نوت اول اوف ذيم ار هارمفول، عشان ما نظلمهمش معانا. Some microorganisms are useful. Some microorganisms may be used in many different industries. Some microorganisms play a very important role to producing many chemicals used in many different ways, including, for example, the anti, مش عايز اسمع antibodies، اسمها antibiotics، عشان كتير من اولادنا بيكونوا مش مركزين وبيتكلموا على الكيميكالز which produce for specific types in the microorganism as antibiotics. غلط، هي antibiotics. طيب يبقى في عندنا many useful microorganism but sure يعني still we have some harmful microorganism. Any harmful microorganism, any microorganism may cause disease, we can call them as pathogens. So pathogens are microorganisms cause disease. Like many different types in the bacteria, as I said before, not all of them. Many different types in the fungi, viruses, and specific kinds which called the protists دخلناها في chapter 1 تقريبا if I remember. طيب هنا اديت لكم شويه examples، الحقيقه مش بيسال فيهم خالص، بس اديت indication ان في some microorganism with good diseases like viruses. Many viruses may cause diseases like influenza, common cold, poliomyelitis, measles, and of course AIDS. البكتيريا may cause other diseases like cholera, زي syphilis, زي whooping coughing, زي tuberculosis, زي tetanus. البروتوكتس may cause الملاريا, الاميبيك ديسنتري, الفنجاي may cause acid foods and ringworm. ما حدش يعمل studying للتيبل دي يا دكاتره، ده جاست كده for reading مني اول مره and that's it. طيب do you think in your school يعني if ان في حد يكون عنده انفلونزا او عنده فلو ممكن يعمل coughing او sneezing in the class and during just a few minutes some students may get the disease from him? Sure, طبعا. So we can say influenza and flu considered as transmissible diseases. But do you think ان حد يكون قاعد معانا وعنده for example anemia، عنده scurvy، do you think ان ينفع يحصل transmission for this kind of diseases؟ لا طبعا. So we have two types of diseases, transmissible and non-transmissible diseases. طيب how can we differentiate between them? Transmissible diseases, sure, they can pass from one host to another or from one person to another by different ways، وهنتكلم عليها بعد شويه. لكن ال first point بالنسبه لنا او ال first condition for transmissible diseases ان هي diseases caused by pathogen. Diseases caused by pathogen, yes, مش caused by chemicals, for example, مش caused by poor bad behavior, مش caused by genetic disorder. لا، هي caused by pathogen اللي هو مايكرو اورجانيزم. يبقى transmissible disease, disease caused by pathogen and can pass from one host to another. But do you think all diseases are transmissible? No, not all diseases are transmissible. طب ايه النيجاتيف افكت لما يبقى في عندنا some pathogen enter the body? What is the problem of have some pathogen enter the body? What is the negative effect of having pathogen in our body tissues? قال لي ال pathogens once they enter the target cells, so they lab inside the cells and using the resources inside the cells. طيب يبقى هيعيشوا جوه ال body cells and use their resources to grow, to reproduce. Finally, unfortunately, they may release their metabolic wastes inside these tissues and these wastes may be considered as toxin. This toxin may cause some symptoms like الفيفر or a high body temperature like rashes اللي هو the skin بيكون red and many others. يعني طبعا sweating sometimes يكون في عندنا stomach pain and others. هنا في عندنا a very important question والانسرز بتاعته موجوده. How pathogen may enter the body? What are ways of transmission؟ في عندنا دكاتره two different ways of transmission.
الفيرست واي بيكون في دايركت كونتاكت بتوين ذا بيرسون اند ذا ان انفكتد بيرسون. اتفقنا قبل كده ان الباثوجينز may pass from one host to another or from one infected person to another. السؤال بقى how pathogen may pass from infected person to another. قلنا ان في عندنا اما direct transmission from the infected person to the uninfected person or indirect way. ازاي؟ from infected person to medium maybe then to another medium to another person. يعني كده يعني two persons دول they don't know each other but the pathogen may pass from infected person to the water to the food to the any contaminated surface, maybe to the air during coughing and the sneezing, then this pathogen pass to the uninfected person. بالظبط كده زي ما بنتفرج على الاعلان بتاع ديتول يا جماعه. حد دخل السوبر ماركت حصل coughing وسنيزنج في his hand يعني وهو بيعمل touching للكار اللي موجود عنده. للسوبر ماركت كار. طيب بعد ما بيخلص التيرن بتاعته ويسيب الكار بيجي another person ما شافوش خالص وجاست يعمل تاتشنج لنفس البوزيشن بتاع الهاند بعد كده يحطها على الماوث كده حصلت ترانسفير للباثوجين من انفكتد بيرسون تو ذا كار بنسميها كونتامينيتد سيرفيس انتو ذا نيو بيرسون كده حصل ترانسميشن للديزيز. لكن نرجع مع بعض للدايركت ترانسميشن في عندنا جاست تو بين اكزامبلز محتاجين نجيب سيرتهم دلوقتي then in other time هنتكلم على ديتيلز ريليتد للايدز. باي ذا واي ايدز AIDS which stands for acquired immune deficiency syndrome. Acquired immune deficiency syndrome. Do you think we need to know the long term of AIDS? ودي هتبقى موجودة عندنا إن شاء الله لكن في chapter 17, not right now. لكن now we need to know what is the name of the pathogen which may call AIDS. It is called HIV. What is HIV stands for? أنا كتبتها لك دلوقتي. H for human, I means immunodeficiency, V for virus. So he may ask me about what is the pathogen, what is the type of pathogen which may be responsible for causing AIDS. We can say it is virus. By the way, أنا بسأل على مين؟ على type of pathogen, not the name. لكن لما يسأل على النيم هقول له it is called human immunodeficiency virus. لما يسأل على type of pathogen، خد بالك يا دكاترة إحنا كتير بلاقي mistakes في الحتة دي. لما يسأل على type of pathogen هقول له it is virus. لما يسأل على النيم we can say HIV or human immune deficiency virus. طيب how this kind of virus, how this pathogen may pass from infected person to another. احنا كاتبين فوق ان ده direct transmission يعني two individual بيحصل بينهم contact بشكل او باخر. تمام. So this HIV may pass by mixing the body fluid between these two persons, one of them infected and the other not infected. طيب اديني example some body fluid which can make can responsible for transmission of this kind of viruses. قال لك from mother to her baby for example. Yes. During blood transfusion from infected person to another. During a surgical operation برضو ممكن. During a sexual intercourse from infected person to another. But do you think saliva can transmit the virus? No. واحدة من الموست امبورتنت بوينت اللي بيسأل فيها وبيلاقي ميستيكس كتيرة جدا. ال HIV يا دكاترة as a virus not transmitted by mixing the body, sorry, by mixing saliva. لكن mixing the body fluid but not saliva. كمان مرة mixing body fluid by not saliva. Especially واحنا بنتكلم في البلد او secretions which release during the sexual intercourse between two partners. نتكلم على another disease, skin infection caused by fungus or fungi transmitted from in person to another by direct contact during a touch or sharing the same towel. يبقى عندنا just two examples. نروح لل indirect from infected person or not to medium. The medium ده like what? Like a contaminated surface as an example قلت عليه بتاع اعلان بتاع ديتول like in food, like in animals, like in air, like in water, whatever. Then to the uninfected person. Sorry, هو ينفع من infected person to the animal. ممكن يكون whatever الانيمال ده ايه. Then to the uninfected, yes. By the way بنسمي الانيمال ده دكاتره vector. Vector ودي بتحصل
كتير جدا جدا جدا. فور اكزامبل الملاريا واحده من اشهر الديسيز اللي بيحصل لها ترانسفير عن طريق سبيسيفيك كايند من الموسكيتوس which كول انوفلس موسكيتوس، تحديدا الفيميلز بتاعتها. الفيميل انوفلس موسكيتوس has the ability to pass malaria from infected person to another. لما تعمل بايتنج للانفكتد بيرسون علشان تسحب شويه بلاد منه which consider ده as a meal عشان بتاخد منها البروتين for her body. Then تعمل بعد كده بايتنج ل uninfected person during the biting، بتعمل passing unfortunately للبروتوك تيستر اسمه بلازموديوم، بتوديه لل uninfected person فبيجي له disease. Sure عن طريق الفود like many types of bacteria especially a specific kind which called salmonella. باي ذا واي سمعت اغنيه اسمها بالمعنى ده سالمونيلا، مش عارف انا معلوش لاقيين حاجات يغنوها فبيغنوا للبكتيريا. طبعا شور ثرو ذا اير زي الانفلونزا قلت من شويه والكول، وطبعا والفلو الكوفيد 19 اللي قعدنا فتره طويله طبعا في بيوتنا كلنا يشكر. عن طريق الووتر وات ايفر كان ثرو سويمنج في البولز مثلا او ديورنج الدرينكينج، كل ده من الديسيز المشهورة especially الكوليرا بالووتر يعني. طيب دي ثينك ان البادي يسيب نفسه كده دكاترة يجي له ديسيز ما يتريق يعني ما يعملش ديفانس كده؟ شور لا طبعا البادي تراي تو ميك ا ديفانس. في عندنا ديفرنت ويز البادي بيها يعمل ديفانس. ان فيرست اوف اول بيعمل حاجة اسمها ميكانيكال اور ان سام تايمز يكتب لك فيزيكال، بوث اوف ذيم از اوكي. واحد من الموست امبورتنت ميكانيكال بارير هو ذا سكن. باي ذا واي ذا سكن هو اللارجست اورجان ان ذا بودي، هو اللي بيعمل كفرنج للبودي كله يا دكاتره. سو واحده من الموست امبورتنت فانكشن ذات ذا سكن كان دو فور اس از بريفنتنج ا باثوجين فروم انترينج اور بينتريتنج ذا بودي. طيب اف لا قدر الله يو كات يور سيلف، قلناها اخر تشابتر واحنا كنا بنتكلم في البلاد كلوتنج، تمام كده يبقى في عندنا unfortunately high risk ان في some pathogen may enter the body through this cut. في الوقت ده على طول البليتلس تيجري تعمل blood clotting علشان to stop the blood bleeding، في نفس الوقت هت try to prevent the pathogen from entering through the wound. The number one, the scan. واحد من the most famous example للميكانيكال barrier beside the hairs اللي موجودة عندنا في النوز. عارف ان كتير مننا don't like to have hair in nose but presence of hair in nose may trap dust. Oh, by the way على السيرفس بتاع الدست بيكون فيه pathogens. So if ان الهير موجودة وعملت trap للدست particles it means can it prevent the pathogen from entering the body through this opening يعني. The second way باسمها الكيميكال barriers. في عندنا just two examples للكيميكال barrier. Mucus which are present in different parts of the body especially it lining the alimentary canal and the respiratory system. كلنا عارفين ده. طيب the mucus mainly بتكون sticky so it has the ability to trap dust and pathogens. بتكون موجود على السيرفيس بتاع السيليا، فاكرين دكاترة دي كده هنا ودي كده، بتكون موجودة في الاريا دي. الجوبلت سيل بتسكريت الميوكس بتكون على السيرفيس بتاع السيليا. وانس انها تبقى ديرتي ايه اللي بيحصل؟ السيليا بتعمل بوش للديرتي ميوكس اواي فروم ذا لانجز. ماشي. بيسايد الميوكس عندنا الهيدروكلوريك اسيد اللي موجود عندنا في الاستومك. باي ذا واي الهيدروكلوريك اسيد عنده ميني ديفرنت فانكشنز انكلودينج باي الهاي ليفل من الاسيديتي بتخلي البي اتش اراوند 2 باي ذا واي عشان تبقى فاكر معايا. بتحاول تعمل كل الميكروبس which may present in the food. بتحاول تعمل كل الميكروبس لو انت عملت swallowing للديرتي ميوكس it's not good but it is also not harmful. لان اريد عندنا هيدروكلوريك اسيد في الاستومك بتحاول تعمل كل الميكروبس which may present with the swallowed mucus. Finally if يا دكاتره الميكانيكال والكيميكال barrier كانوا not enough to prevent the pathogen from entering the body and unfortunately لقينا في some pathogen دخلت البادي، في الوقت ده ال white blood cells have a role. As we studied before يعني في عندنا two types من ال white blood cells ال lymphocyte وال phagocyte. ال phagocyte كانت بتعمل ال phagocytosis process if you remember. وال phagocytosis بيحصل فيها engulf and digest the microbes. طبعا by secreting enzyme، لكن ال lymphocyte كانت بت produce antibodies. باقي حته صغيره وبعد كده هسالكم خدوا بالكم بقى من الكلام اللي جاي. في عندنا some other general ways
that we may use to reduce او to stop the spread of the diseases. دي لها علاقة بقى بال our behavior يعني. Like the food hygiene والpersonal hygiene والwaste disposal and sewage treatment. It is much important بالنسبة لنا ان احنا نعمل covering للفود to keep the flies and the animals if we have animals يعني in our home to keep them away from food. Keep the food in the fridge اشمعنى؟ علشان ال low temperature بتحاول تعمل reducing لل growth of bacteria وت reduce ال reproduction بتاعتها. Keep the raw meat اللحمة قبل ما تستوي لسه away from the other food especially the fruits وال vegetables because if ان ال meat كان فيها bacteria بيحصل لها killing by the heat. لكن لو البكتيريا حصل لها ترانسفير للفروتس والفيجيتابلز غالبا مش بيحصل لها كوكينج يعني، وبالتالي البكتيريا may enter the body ودي كارثه بالنسبه لنا. بيرسونال هايجين اكيد طبعا مش محتاجين نعلق على كلمه بيرسونال هايجين، يعني you need to wash your hands before eating يعني to keep our own bacteria او الفيروسز اللي موجوده على البادي away from food. Wash the skin regularly sure طبعا to prevent accumulation of oil and sweat over the skin علشان دول بيتراكت البكتيريا وده بيديني in sometimes bad odor especially لما بيكون في sweat ده بسبب البكتيريا which are present يعني على ال body surface. Brushing the teeth اكيد طبعا علشان to kill harmful bacteria and keep them under control to avoid the tooth decay. ال waste disposal يعني هن try to collect the wastes in some areas. الاريا اللي بنكولكت فيها الويسز الدكاتره بنسميها لاند فيل اند تراي تو مانج ات. ذن ممكن نعمل ادنج لسبيسيفيك كايند من البكتيريا طبعا مش الهارم في البكتيريا اللي احنا بنتكلم عليها لكن ده ديكومبوزرز والديكومبوزرز ممكن تعمل الاكشنز بتاعتها ديكومبوزنج يعني اند بريديوس بايو فيول اللي هي الميثان وده تطلع بالنسبه لنا ادفانتج بوينت يعني بنستخدم البكتيريا والويسز to produce biofuel. Sewage treatment unfortunately in some cases بنلاقي ناس كثيره بتعمل removing the sewage without treatment في الووتر ودي كارثه. By the way بنسمي ال untreated sewage raw sewage. It's supposed ان يحصل لها treatment الاول علشان نتخلص من كل الباثوجنز اللي موجوده فيها قبل ما يحصل لها adding في الووتر. لان واحده من الباثوجنز اللي موجوده فيها لما بيحصل لها adding في الووتر بيحصل لها spread بشكل كبير especially ال pathogen which may cause ال poliomyelitis وال cholera اللي احنا نعملها studying مع بعض. طيب اتفقنا من شويه ان البادي مش هيعرف يسيب نفسه كده لل pathogen تعمل له destroy لكن البادي I try to make a kind of a defense against this pathogen whatever بالميكانيكال chemical or even by the body cells like الوايت اند الوايت بلاد سيلز لايك الليمفوسايت اند فاجوسايت. طيب احنا هنتكلم مع بعض what do we mean by the word immunity. Immunity means body defense against diseases. It is body defense against diseases called the immunity. لكن في عندنا another two important scientific terms we need to discuss together. Antigen and antibody. What is antigen and what is antibody? By the way, both of them protein molecules. But the antigen is a protein molecule which is present on the surface of the pathogen. This yellow part or yellow structure refers to a pathogen. In the surface of the pathogen, we have a protein structure or protein molecule. This is antigen. You have an antigen protein molecule present on the surface of the pathogen. What about antibody? I think we heard this term before. طبعا سمعناها many times when we discussed together the efficiency of the importance of the lymphocyte. أيوه كانت lymphocyte which is kind of in the white blood cell tend to secrete this kind of protein molecules as a response to presence of foreign particles أو foreign pathogen أو foreign bodies in the body أو foreign antigen حتى. يعني احنا ممكن ما نلاقيش الباثوجين نفسه لكن ممكن الى الانتيجين بتاعته. يس اف ان احنا لقينا وات ايفر الانتيجين كان على السيرفيس بتاع الباثوجين او كان فري يعني حصل ديستراكشن للباثوجين ولسه الانتيجين بتاعته موجوده اتس اوكي ان الليمفوسايت تعمل بروديوسنج الانتي بوديز ديو تو بريزنس اوف ذيس انتي بودي سوري ديو تو بريزنس اوف ذيس انتيجين. طيب يبقى الانتي بودي بروتين مولكيول سيكريتد باي ذا ليمفوسايت.
the response to due to presence of foreign antigen in the body. By the way, each خد بالك يا دكاتره بقى, each antigen is very specific. يعني ايه ده الانتيجين بتاعنا؟ بيقول لي ان الشيب بتاع الانتيجين very specific to the shape of the الشيب بتاع الانتي بودي is very specific او complementary to the antigen. بيفكرنا بمين ده يا دكاتره؟ الشيب بتاع الانتي بودي لما يكون very specific او complementary او fit مع الشيب بتاع الانتيجين فكرنا بمين ده؟ حد فاكر؟ ممكن نكتب بالإنزيمز بسرعه. اه enzymes بالانزيم بالظبط, بالانزيم السبستريت بتاعته يا دكاتره. الانتي بودي والانتيجينز they are complementary with each other, they fit exactly with each other. علشان كده مش اي انتي بودي يعمل فيت مع اي انتيجين. لوكس لايك الانزيم والسبستريت بالظبط, لوك اند كي بالظبط, كل الكلام ده صح. So if we have different antigen, so we need just one ولا different antibodies, different antibodies. عشان كده هو very specific in its action. They act as lock and key. مكتوب الكلام ده؟ اه عشان طبعا ما سيبكش كده. بيقول لي الشيب بتاع الانتي بودي must fit with the shape of the antigen اللي موجود على السيرفيس بتاع الباثوجين. They act as lock and key. So if we have different pathogen, sure, كل pathogen على السيرفيس بتاعه الانتيجين بتاعه, and we need different antibodies by different shapes طبعا, علشان كل واحد منهم يكون specific for a specific, بيكون complementary to a specific antigen. نيجي للكلام المهم قوي قوي قوي. احنا محتاجين نتعلم ايه هو السيكونس اوف ايفنتس اللي هتحصل once ان الليمفوسايت بتاعتنا عملت ديتكت لفورين انتيجين, عملت ديتكت للبريزنس اوف باثوجين انسايد ذا بودي. البودي بتاعنا بيعمل ايه تحديدا كده؟ الوايت بلاد سيلز, انا بتكلم يا دكاتره, اف ان اور ميكانيكال اند كيميكال كارير انفورشنتلي unable to prevent the pathogen from entering the body, هو عارف يعدي منه, then هو حاليا موجود في البلاد. اتكلم على الباثوجين. When pathogen enter the body, تحديدا بقى في البلاد, الليمفوسايت كانت على فكره بتعمل moving او flowing as a part من البلاد مع البلاد بالازمه. Once ان هي لقت different pathogen هتعمل ايه؟ هتبقى becoming contact معاه. يعني مش الانتي بودي اللي هيبقى في كونتاكت مع الانتيجين دلوقتي, نوت ناو, بعد شويه. يعني مين اللي هيكونتاكت دلوقتي؟ مين دي؟ الليمفوسايت. يعني الفيرست ستيب الليمفوسايت وهي بترافل اراوند ذا بادي وذ ذا بلاد بقت ان كونتاكت مع فورين انتيجين, بقت ان كونتاكت مع باثوجين, تحديدا مع الفورين انتيجين بتاعته اللي موجود على السيرفيس بتاع الباثوجين. وقدرا الليمفوسايت عن طريق البروتين مولكيول اللي موجود على السيرفيس بتاعها لقت نفسها فت معاه. هنا بقت مشكله. طيب هيحصل ايه؟ نمبر 2, على طول الليمفوسايت تعمل ديفايد باي ا بروسيس ويتش كولد ميتوسيس. باي ذا واي احنا اخذنا مع بعض الميتوسيس والميوسيس. واحده من الادفانتج بوينتس بتاعت الميتوسيس انها بتعرف تعمل بروديوسنج لارج نمبر من السيلز ان شورت تايم, وباي ذا واي بيكونوا كلهم ايدنتيكال لبعض. يبقى الليمفوسايت قبل ما هتطلع انتي بوديز هي نفسها هتعمل ديفايد باي ميتوسيس, بدل ما يبقى عندنا افيو نمبر من الليمفوسايت, لكن النمبر بتاعها ايه اللي يحصل له؟ هي انكريس ورابيدلي. عدد كبير جدا من الليمفوسايت will be produced by mitosis. استفدت ايه؟ ان large number will produce لكن كلهم identical to each other. by the way بنسمي البروسيس دي cloning. طب هم كلهم identical لبعض؟ ايوه. ليه؟ علشان all of them لما نوصل ل specific number can produce the same type of antibodies. في الوقت ده a huge number من الانتيبوديز will produce وكلهم يروحوا مع الباثوجين يعملهم destroy للباثوجين. يبقى ال first step when pathogen enters the body and a specific or certain lymphocyte come in contact with the antigen of this pathogen and they find themselves they are fit with it by البروتين اللي موجود على السيرفيس and also by their antibodies. على طول الليمفوسايت هتطلع الانتيبوديز؟ لا, هتقول لك انا النمبر بتاعي مش لارج انف, يبقى احنا هنعمل ايه؟ اكتر النمبر بتاعي, نعمل كلوننج. ازاي ده يحصل؟ by mitosis to increase their number forming a clone.
كده في عندنا large number من الليمفوسايت will produce all of them are identical to each other. So الليمفوسايت في الوقت ده يا دكاترة هيعملوا secreting a huge number من antibodies at the same time. الانتيبوديز جري بسرعة تعمل binding مع الانتيجين to destroy the pathogen. السؤال بقى how the antibodies destroy the pathogen. في عندنا different ways يا دكاترة. The first one with the most famous one, once in the antibody عمل binding مع الباثوجين او مع الانتيجين اللي على السيرفس بتاع الباثوجين هتعمل لها bursting bombing كده. yes like a bomb. ده number one. number two, كلنا عارفين ان في الاستراكشر بتاع البكتيريا في عندنا flagellum او tail. yes certain types يا دكاترة من الانتيبوديز بتعمل binding على الفلاجيلم. ده كده معناه ان البكتيريا will not move. يس هتعمل ستوب موفمنت ليها. طيب ليه؟ علشان تيجي بعد كده الفاجوسايت. حد فاكر الفاجوسايت بالفاجوسايتوسيس بروسيس؟ ايوه احنا كنا واخدينها من شويه هنا كده. هتيجي الفاجوسايت تعمل انجولف للبكتيريا. طب وهي كانت الاول الفاجوسايت ما تعرفش تعمل انجولف للبكتيريا. انجولف البكتيريا كانت بتموف فيري فاست ما كانتش عارفه تعمل لها كاتش. لكن الانتي بوديز ممكن تعمل بايندنج على الفلاجيلا سو هتبريفنت الموفمنت بتاعتها وفي الوقت ده easy to be engulfed. مش بس كده, some types من الانتيبوديز عندها الابيليتي to collect more than one bacteria at the same time. تقف كده وتعرف to collect all of them, تعمل لهم process called clumping. so make it easier for the phagocyte انها تعمل engulf all of them at the same time, ماسكهم كلهم مع بعض مش just one. ده جامده جدا الانتيبوديز دي. sure certain types من الانتيبوديز هتعمل binding مع السيرفيس بتاع الباثوجين which prevent them from entering the cell, لان الباثوجين لازم يوصل للتارجت سيل بتاعته. لو ما وصلتش ليها مش هتعرف تعمل grow ولا reproduce. so تقدر تقول كده ان هي هتستوب الديفيجن بتاعتهم. fine but unfortunately some types من البكتيريا مش لازم توصل للسل, لكن ممكن to secrete الكيميكال سابستنس بتاعتها في البلاد, والكيميكال سابستنس هي اللي تدخل السل. فهي تعمل ايه؟ تحاول تعمل بايندنج مع الكيميكال سابستنسز بروديوسد باي بكتيريا. دي بيسموها توكسين اصلا. الكيميكال سابستنسز اللي بروديوسد باي بكتيريا كونسيدرد از توكسينز فور اس. تحاول تعمل ايه؟ تعمل نيوتراليزيشن للتوكسين بروديوسد باي بكتيريا. ممتازه. مش لازم تحفظ كل دول, جاست فروم 3 تو 4. اكتر من كده you don't need it, الحمد لله. طيب قبل ما تتوه مني كده عايز اقول لك ان في عندنا two main types من الاميونيتي. two main types من الاميونيتي. المين تايب اللي احنا كلنا عدى علينا بنسميه active immunity, اللي هو ايه؟ اللي هو من ساعه ما بدات وانا بتكلم اوريدي بتكلم فيه, اللي هو ان our immune system يلاحظ ان في باثوجين دخل البادي فتيجي بسرعه الليمفوسايت تعمل كونتاكت معاه وتعمل كلونينج, بعد كده تعمل بروديوس الانتي بوديز علشان تكل الباثوجين. برافو عليك, ده كده اسمه اكتيف اميونيتي. طيب هتسالني سؤال, اتفضل يا دكتور, بعد ما الليمفوسايت طلعت انتي بوديز والانتي بوديز بكل شطاره كده اتخلصت من كل الباثوجين, يس ايه اللي هيحصل لهم؟ للباثوجين ما خلاص ماتت؟ لا انا ما اقصدش الباثوجين, ايه اللي هيحصل للانتي بوديز دلوقتي after finishing their work, خلصوا شغل خلاص هيروحوا فين بعد كده؟ مش بس كده, do you think ان هو ده النورمال نمبر بتاع الانتي بوديز, سوري بتاع الليمفوسايت, ولا ده a huge number? a huge number انا طلعته بس لما كان في انفكشن. طب after الانفكشن ايه اللي يحصل؟ تعالوا اجاوبكم على السؤالين. السؤال الأولاني, إيه اللي may happen to the antibodies? all of them will be destroyed. إمتى؟ after finishing their work, after we ensure, بتكلم we أقصد الـ immune system, ensure that we don't need any more antibodies to kill the pathogen as all pathogens are destroyed. مفروض عليك. So we don't need to have antibodies. خلاص. طب what about a large number of lymphocytes? عايز اقول لكم ان كمان most lymphocytes will be removed except just a few. طب ليه هتسيبهم؟
بيكون اراوند من 15 ل 20% يا دكاتره will be left او تقدر تقول remains in blood. ليه؟ علشان دول عندهم experience في الفايتنج يا دكاتره. الفيو اللي احنا هنسيبهم بنسميهم memory cells. memory cells ايوه بنسميهم memory cells. ايه ده؟ يبقى في عندنا هنا memory cells يا دكاتره. اه معلش هنجيبها هنا كده. عندنا memory cells بيكون around from 15 to 20% من الليمفوسايت. اتكونهم بسبب ان في infection but they will remain in the body. ليه؟ علشان if the same pathogen attack the body again. يبقى انا مش محتاج الاول اعمل contact واعمل cloning، هنعدي كل الستبس دي وبسرعه الميموري سيلز تعمل attack للباثوجين to destroy الباثوجين، which means هيبقى عندنا less time needed علشان اعمل destroy. خد بالكم يا دكاتره الفور ستيبس دولت مش هيحصلهم في 1 second ولا few hours، it may take days. عشان كده unfortunately بعضنا لما يجي له specific pathogen او disease يقعد في السرير كده يومين ثلاثه بجد. اه عبال ما الاميون سيستم بتاعنا يمشي السيكونس اللي قلنا عليه ويطلع لنا في الاخر ميموري سيلز. تيجي بقى الميموري سيلز قلنا هترمينز في البادي علشان لو في سكند انفكشن. So in second infection ايه اللي هيحصل؟ الميموري سيلز present from the first one هتعمل ايه؟ large number من الانتي بوديز will be reduced in very short time. ده بنسميه ايه يا دكاتره بقى؟ a very important description اسمه long term immunity. بص كده معايا هنا، ده ايه اللي حصل هنا؟ ده النمبر بتاع الانتي بوديز في الفيرست انفكشن بيسموه البرايمري ريسبونس، اول مره يحصل انفكشن. But what will happen to the number of antibodies for secondary response؟ تاني مرة حصل infection. Larger number من الانتيبوديز will be reduced in short time with higher efficiency، لدرجة إن عايز أقول لك إن ممكن السكند تايم الانفكشن تحصل، يعني الباثوجين تدخل البادي والاميون سيستم بالميموري سيل تتعامل معاه وأنت ما تحسش إن جالك ديسيز أصلاً. ما تحسش خالص إن جالك باثوجين. كل ده due to presence of memory cells. طيب معلش هكمل الحته دي وارجع تاني للتيبل. يبقى في الفيرست ريسبونس كنا احنا قلنا ايه؟ هي سلو للاسف. ليه؟ علشان من الاول كان عندنا فيري فيو نمبر من الليمفوسايت وبالتالي كان هيبرديوس فيري ليتل نمبر من الانتيجين. ايفن يعني ايفن ان النمبر ده كان قليل لكن هو كان يوسفول في مرحله ما. فاحنا تيكس تايم عبال ما عملنا ريكوجنايز للفورين انتيجين، عبال ما الليمفوسايت takes time unfortunately for make cloning by mitosis and produce the required antibodies to kill the pathogen. لكن في second response قلنا ان هو very fast. Fast. ماشي. ليه؟ Due to presence of a memory. We don't need to recognize the pathogen. لا. We don't need to make cloning. فهي بتكون faster وبتكون stronger علشان larger number من الانتيبوديز will produce in very short time. كل ده due to presence of the memory cell. Advantage point مهمة جدا. طيب تعال نروح تاني بقى للكومباريزون. في الاكتيف قلت ان في memory cells فهتديني long term immunity، لكن للاسف في الفيرست ريسبونس او في البرايمري ريسبونس delay in response، ده في البرايمري. لكن في السكندري لا مش delay. لكن في ميزة رهيبة ايه بقى؟ قلت لك في memory cells produce فالاميون سيستم اتعلم. طب ليه كان في ديلي في الريسبونس؟ قال لك التيكس تايم عبال ما قدرنا نعمل كلونينج للليمفوسايت وعبال ما عملنا بريديوسنج للانتي بوديز اند سو اون. ده كلام عظيم. طيب ايه اللي حصل علشان يبقى في عندنا اكتيف اميونيتي؟ النورمال واي اللي هو يجي لنا الديسيز. طب هو احنا ممكن نفكر في انذر واي من غير ما يجي لنا الديسيز؟ اه ان احنا ناخد فاكسين. ده بنسميها artificial active immunity. natural ان يجي لنا disease بالnormal way لا قدر الله يعني، وكلنا جالنا disease. لكن artificial ايه اللي حصل في artificial؟ ان احنا ناخد vaccine. what is meant by vaccine؟ it is weakened or dead pathogen or even على فكرة or even ان احنا ممكن ناخد الانتيجين بجد or even the antigen. يعني احنا مش ممكن ما ناخدش الباثوجين نفسه وات ايفر كان ديد او ويكن عشان احنا خايفين منه، ممكن يكون ويكن وعامل فيها طيب كده ومسكين
واول ما يدخل البادي يعمل له يحصل له اكتيفيشن ويزعلنا. ودي بتحصل اوقات، عارفين بعض الناس كده لما كانت ايام كوفيد 19 كلنا سمعنا عن ده، بعض الناس لما خدت ده، لما خدت الفاكسين جالهم كوفيد اصلا. ده ليه؟ لان الباثوجين كان فيري ويك، فلما دخل البادي حصل له اكتيفيشن وسبب الديسيز، فبدل ما يبقى حاجه هيلبفول بقت هارمفول. فقال لك ات از ماتش بيتر ان احنا ناخد اوريدي الانتيجين بدل ما ناخد الديسيز نفسه. فكل ده في الاكتين. نبص بسرعه كده على الباسيف. باسيف اميونيتي معناها ان احنا انفورشنتلي وي دونت هاف تايم ان احنا يجي لنا ديسيز ونقعد في البيت 3 او 4 دايز على ما الاميون سيستم يشتغل. نعم، مش فاضيين نعيا. من الاخر احنا ظروف الحياه ضغطة علينا وما عندناش رفاهيه ان احنا نتعب، فلازم نشتغل every day. الحل في الوقت ده ايه؟ ان احنا مش هنستنى الاميون سيستم بتاعنا يقعد يشتغل ويطلع لي انتي بوديز. it takes time. طب ايه الحل؟ الحل ان احنا نشوف الانتي بوديز نيدد وناخدها احنا. ايه ده؟ مش هنستنى الليمفوسايت تطلع انتي بوديز؟ نو، the required antibodies taken from another individual. خد بالكم كده، البادي ما عملش فورميشن لانتي بوديز، انا خدتها from another living organism. طب عايز اقول لكم على حاجه لطيفه، احنا دلوقتي بنعمل artificial antibodies. artificial، yes artificial antibodies. طيب في الوقت ده يا ترى في memory cells will produce؟ طبعا لا، ودي تعتبر disadvantage point. ليه؟ علشان لو جالي الديسيز ده تاني انا ما اتعلمتش from the primary response، ما كانش فيه اصلا primary response عشان يكون فيه secondary. علشان كده الانتي بوديز هي اللي بتشتغل. فلو جالي الديسيز ده تاني unfortunately ما عنديش memory cells عشان اعمل اتاك ليه. طب ايه الحل؟ اخد انتي بوديز تاني. طب يا ترى الانتي بوديز بتفضل فتره طويله في البادي؟ لا طبعا، just a few days، وبعد كده بيحصل لها destroy. عشان كده بيقولوا عليها short term defense not long term. يعني الاكتيف كانت لونج تيرم ديو تو بريزنس اوف الميموري، هنا ذير از نو ميموري سيلز، وبالتالي بقت شورت تيرم ديفانس. بس فيها ادفانتج رهيبه. ايه اللي هو؟ حضرتك هتاخد الانجكشن بالليل، تصحى الصبح تبقى برنس زي الفل ولا كأن حاجه حصلت. فيري رابيد افكت، مش هنقعد 3 تو 4 دايز بقى نستنى. طيب ده ممكن تحصل ناتشرالي؟ ناتشرالي ناخد انتي بودي جاهزه كده؟ يس، دي بتحصل from mother to her baby during pregnancy or even by breastfeeding. ده بنسميها maternal antibodies. يعني ال breastfeeding ده helpful جدا. كتير من ال antibodies may pass from the mother to her newborn baby on the after pregnancy, sorry after birth, أو even حتى during the pregnancy بتعدي من البلاسينتا from the maternal blood to the fetal blood. دي حاجة natural. أو ال artificial زي ما قلت لكم كده، ممكن ناخد اوريدي ميد انتي بوديز اللي احنا جبناها فروم مثلا كيورد بيبل، او ايفن حتى من اللابوريتري انيمالز زي الهورسز والرابيس وغيرها، او زي ما قلت لكم كومبليتلي سينثسايزد من اللابس. طيب هنا كومبير ما عادش لها لازمه بصراحه بين الفاكسين والسيرم. ايه السيرم ده؟ ده الانتي بودي الجاهزه، ده ريدي ميد انتي بوديز. لكن ده الفاكسين اللي هو الديد او الويكن باثوجين، بيعمل اكتيفيشن او بروتكشن للميموري سيلز، وده نوع من الاكتيف اميونيتي بيكون لونج تيرم. انفورشنتلي البادي تيكس تايم عبال ما يعمل ريسبونس، وده بيكون بتاخد تايم لكنها لونج تيرم اميونيتي. الفاكسين تاني قلت عليه ان هو ديد او ويكند باثوجين which take it to stimulate our body immune system to produce the antibodies اللي بتمشي بـ some steps. But واحدة من الـ advantage points إن بيبقى فيه memory cells produced which used to destroy the pathogen. إمتى؟ إمتى؟ لما يعمل attack في الـ next time، مش في الـ first response. واحدة من التعديلات العظيمة، وانا بقولها كمان مره، واحده من التعديلات العظيمه اللي اتعملت عندنا قريب قوي في الاو ليفل، ان هم شالوا من الكوليرا از ديسيز من الدايجستيف سيستم او الهيومن نيوتريشن، على اعتبار ان هو كان البكتيريا ويتش كوز الكوليرا كانت بتاتاك السمول انتستاين، وبالتالي كنا احنا بناخدها هناك از ا كايند اوف ديسيز يعني.
ريليتيف للدايجستيف سيستم. شالوها وحطوها هنا في الاميونيتي از ان اكزامبل دلوقتي لمين؟ لباثوجين. فانت بتاخد ديزيز ريليتيد للباثوجين اللي هي البكتيريا. بس خد بالكم بقى في المقابل كان في هنا بارت وتشيل، يعني هو الشابتر ما زادش، احنا اخذنا جزء من هنا كان ريليتيد لانذر كايند من الديزيز كان اسمه اوتو اميون ديزيز، شلناه من هنا ورحنا حطيناه في حته ثانيه قدام كده عند الهوميوستاسيس. ده كنا بنتكلم فيه على الدايبيتس. طيب نتكلم دلوقتي على الكوليرا. الكوليرا از ا ديزيز كوزد باي مين؟ كوزد باي بكتيريا. انت ليه يا مستر عامل هايلايت على البكتيريا؟ علشان لما يسالك على التايب اوف باثوجين تقول له بكتيريا، لما يسالك على النيم اوف باثوجين تقول له فيبريو كوليرا. وخد بالك عشان خاطري الفيرست وورد ماست ستارتس وذ كابيتال ليتر. ايه ده الجينس؟ برافو عليك. السكند وورد which refers to species must starts with small letter. The two words, the two names written in italic or underline. لو انت عملت ميستيك في حاجه من دول عوضنا على الله في المارك. مش مشكله يا مستر، ده هي درجه. يا دكتور والله بنقف على مارك ونقعد ندور كده في الورقه يمين وشمال علشان نديك ايه ستار. فما تستسهلش بمارك. يبقى لما يسالك على التايب هتقول له بكتيريا، لما يسالنا على النيم هنكتب الفيبريو كوليرا ان ذا رايت واي. طيب نرجع بقى للديسيز. الديسيز اللي كولد كوليرا كوزد باي بكتيريا عن طريق الووتر او الفود اللي ادت، سوري الووتر اللي ادت على الفود او الووتر اللي كانت يوزد فور كليننج مثلا التولز ذات وي يوزد فور فيدينج هي ووتر. يبقى البكتيريا باس ثرو ووتر، والووتر لما حصل له ادنج على الفود هتبقى مع الفود اللي هو كونتامينيتد ويز. انفورشنتلي النوع ده من البكتيريا يا دكاتره الفيبريو كولرا بيكون موجود في اللارج انتستاين، which means ممكن يخرج مع الفيزيس. فلو الفيزيس دي اتوصلت بشكل او باخر للووتر كانلز وما حصل لهاش بقى ستيرلايزيشن بشكل مناسب، وحصل درينكينج دايركتلي او حصل سويمينج او يود تو ميك الفود او يود تو واشنج التولز يوزد فور فور كلين فور فور فيدنج بعد كده او تو ميك فود، هنا الكاس. طيب اف ان البكتيريا عدت عندنا من الماوث وبعد كده للفارينكس وبعد كده راحت على الاسوفيجس راحت للاستومك. اتسبوز ان الهيدروكلوريك اسيد اللي موجود في الاستومك هيعمل لها كيل، وده بيحصل موست اوف ذا تايم. But in some cases, unfortunately, just a few, وانا بقول اهو few numbers من البكتيريا may pass من الاستومك وراحت للسمول انتستاين. If ان ده حصل، تعالى نتكلم مع بعض بقى. When the bacteria reaches the small intestine, ايه اللي هيحصل؟ They will attach to the wall of the small intestine. هتلزق على الوال بتاع الانتستاين. وبعدين they will release toxin to the intestine. تاني كده هيعملوا اتاش للوال اند ريليس توكسين. بص كده معايا على الفيجر العظيم ده، لو انت شايف كده هيبقى ده البكتيريا which called cholera vibrio cholera. وانس ان هي وصلت اليومين بتاع السمول انتستايد هتعمل اتاشمنت على الانر وال بتاع السمول انتستايد، واول ما تعمل اتاشمنت هتريليس التوكسين. يبقى الارو ده يا دكاتره ريفيرز تو ذا توكسين. طيب التوكسين يعمل ايه؟ يستيميليت السيلز انها تنزل الكلورايد اين في اليومين. وانس ان الكلورايد اين نزلت هنا هتعمل ايه؟ في الووتر بوتنشال، تعمل لورنج للووتر بوتنشال. كده الووتر بوتنشال تقل. طب وانس ان يبقى في عندنا لو ووتر بوتنشال في اللومين وفي سمول انتستاين يحصل ايه؟ الووتر تسيب البادي تيشوز سبيشال البلاد، الووتر تسيب البلاد وتنزل هنا باي اسموسيس فروم هاي تو لو ووتر بوتنشال. لما الووتر تنزل هنا هتلاقي فيه كمان كلورايد اين، الاثنين هيمشوا يا جماعه من السمول لللارج انتستاين تو اوت اوف ذا بادي. ايه ده؟ فانت كده عملت لوزنج لمين؟ لووتر وكلورايد اين. تعرفوا ان ده كده اسمه دايريه.
كده حصل دياريه يا جماعه. تعالوا نرجع مع بعض كده. البكتيريا وصلت السمول انتستاين، هتعمل اتاتشمنت للوال بتاع السمول انتستاين وتريليس التوكسين للوال، فالتوكسين هيستيميليت السيلز بتاع السمول انتستاين، بتاع الوال بتاع السمول انتستاين، تو ريليز كلورايد ايون. كلورايد ايون لما ينزل هنا كده في اليومين هيعمل لورنج للووتر بوتنشال على طول، الووتر تسيب البلاد وتنزل على السمول انتستاين. هتنزل باي ايه؟ اكيد باي اسموسيس. كوزنج مين؟ كوزنج الدياريه. طب وات از مين باي دياريه؟ طبعا دياريه يعني لوس اوف ووتري فيسز، الووتر والسولتس هتخرج مع الفيسز. ده علشان ما عملناش ابزوربشن للووتر من السمول انتستين، ده بالعكس ده احنا عملنا ادنج للووتر عليه. طب كده البادي تيشوز والبلاد بتاعنا عمل لوز للووتر. ده ممكن يعمل unfortunately a very unpleasant symptom called dehydration، جفاف. وas a result ان الووتر اللي في البادي حصل لها reducing بشكل كبير may cause stomach pain. Some body tissues and some body organs may stop working. بجد؟ علشان ما فيش enough water في البادي. Some body organs stop working and finally لا قدر الله may lead to death. طب ايه الحل؟ الحل ان انت ما يحصلكش كده من الاول. نافويد اصلا ان احنا ناخد contaminated water with bacteria. لكن ممكن نعالج الموضوع ده بعدين باي اورال ريهايدريشن ثيرابي. اورال ريهايدريشن ثيرابي اند تيكينج سولت سولوشن وذ شوجر. عارف انت عملت لوزنج الووتر، عشان كده انت قلت كلمه سولوشن، وعملت لوزنج السولت، فانت تاخد السولت. لكن في نفس الوقت البادي بقى فيري ويك يا جماعه، فانت محتاج تاخد شوجر علشان تعرف تعمل ريسبريشن، عشان يبقى عندك انرجي علشان تفوق كده وتصحصح معايا. حلو قوي الكلام ده. الناس كلها كده بلا استثناء بلا استثناء تجاوب الكويتشن ده، وكل المطلوب مننا هنكتب which letter may represent the correct sequence.